آمنت بالله صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم إني أرى ما لا ترون وأسمع ما لا تسمعون أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف ہوئے اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترته بعدد كل معلوم لك زماد دین اسلام عزت مندو مومنانو مسلمانان رونو دا اللہ جل جلالہ بندگانو دا نبی پاک صاحب الاولاق احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتیانو عاشقانو پتنگانو غلامانو مولا کریم سرد مادوار جہانا خیستہ کا باقی جو اندی اللہ پا خفل محبت کے ادا قید و جہان پا محبت کے تیر کی او دا اللہ محبت و دا قید و جہان محبت دا اللہ زمان کو استاذ تیرشو گناہون و کفارہ و درزئی دا ربیع الاول شریف دا خیستہ و مبارک میاش کی آغاز شوے دے الحمدللہ تولا لڑائی کی شرق نوالا غرب پوری جنوب نوالا تر شمال پوری دا حضور علیہ السلام دنیا تا پا تشریف و رئی باندی دا خوشحالی اظہار کی گی اور پلکن مومنان مسلمانان دا محافل کئی بعض خلق پہ اعتراضات ہم کہ شدہ کم کتاب کے راغلی دی کم کتاب کے راغلی دی منگ بداوئی دا عقائد و جہان دا میلاد تذکرہ دا حضور علیہ السلام دنیا تا تشریف روڑ لے دے دا وی مبارک و تذکرہ پا منگ فرض دا پا منگ واجب دا میلاد شریف کس کی گی تازغہ پدی پوئی گئی قرآن بیانی کی کرنا میلاد شریف کی دا قائد و جہان تاجدار حرم دا زندگی ذکر کی گی اگا ذکر اللہ قرآن کم کڑے دے دا سرور کونین تاجدار حرم دا اخلاق و ذکر کی گی اگا اللہ قرآن کم کڑے دے دا سرور کونین تاجدار حرم دا حسن و جمال تذکرہ کی گی اگا ذکر قرآن مجید کم شوے دے دا سرور کونین دا واللیل ظلف مبارک و تذکرہ کی گی اگا قرآن مجید کی شوے دے دا سرور کونین دا خبر ترو دا دید جن کسی بیانی کی اگا قرآن مجید کی شوے دی علماء پدی محافلو کی دا سرور کونین دا زندگی تذکرہ کی صرف مسئلہ دا دو خبر دا عید و دا میلاد النبی صلی اللہ علیہ وسلم نو دا خبر ارده استاسو پر ذہن کی وی چه دا قید و جہان تاجدار حرم میلاد النبی باندے محدثینو پخپلو کتابونو کے بابون لگولی دی پدے بانے باقیدہ تا احادیثو پر کتابونو کے باب لگے دلے دے
میلاد النبی معنی دا دا حضور علیہ السلام پیدائش، دا حضور علیہ السلام دا ولادت با سعادت تذکرہ. آئے دا مولا پکار دا کنہ دا پکار کنہ دا خبر بس پریگی دی دا پکار دا کنہ گو رہی قرآن کریم کی پکم اشپا نازل شوید رب العزال فرمائی چھ اغشپا دا قدر دا چھ پکم اشپا قرآن نازل شوید ٹھیک دے جی نو اغشپا ختم شوید کہ اغشپا اسم شتا اغشپا اسم شتا کرنا دا غیغا برکات خوشم شتا کرنا نو قرآن مجید چی پکم اشپو کی نازل شوی سنگی چی دا اغشپی اثر تر قیامت نہ ختمی گی دا سی دا سرور کونین دا تشریف اور اثرات تر قیامت نہ ختمی گی دا تذکرہ بروانی دا بکی گی دا قائد و جہان جناب محمد الرسول اللہ. شریعت یو خبر گئی اور منگم تاسو پا عرف عام کی وی چی مولانا سے دو اختر منو چیو تورکوٹ اختروائی او بل تا غٹ اختروائی دی سنیان نری دا منگتا گورا سنیان وی نگورا ول خدا خبر از دین نو باشی پتاسو بانے و پمائی و نوے نومی خیرے خیرے در بانے کندرے خیرے نہیں دیکھے تاسو گلی پانی بھی ہولے نوے نومی در بانے خیرے سنومی در بانے خیرے داسو نوے خود دیتے کیا رہو تو پا خودے دیکھی پا خبر پوئی گئے نن ما دا افغانستان دے مولانا سے تقریر ہو رہے دو پا دی میلاد النبی صلی اللہ علیہ وسلم بانی تقریر کو عبدالخالق سے نام آئی دیوبندی دے کل عالم دے عبدالخالق فاتح سے نامہ بانی آدی گی نن میں داخل پندش پگ منٹر کلس منٹر آگے یو کلیپ وورے دو تاسو پا خودے کنو کہ چپاگا کم بمباریو شو پا دی کمنٹس کی وہ تی مشرکہ بیدتی کافرہ یہودی دا الفاظ و تولی ویل آگا لگیو پا میلاد النبی صلی اللہ علیہ وسلم بانی دلائل پیش کول اور دلائل دا شاہ پیش کول جی دلائل دا ملا علی قاری رحمہ اللہ پیش کول سڑے پا دلائل دا علامہ جزری رحمہ اللہ پیش کول تو خبر بانے پوئی گئے کنا عید ویلشی یعنی اغریب دمرا گڑ وٹ کر وہ سڑے پالوان دا خلقہ کمنٹونو تنکا تو مگا دا حضور وصف بیانو اما شران ہوئی سپی خاپی آواز آنا گئے کاروان تیری دی دا سپی دی دی بغاپی کدا سے نہ دے جی اما شران ہوئی کوئی چاچا دووی چی سپی دا نغوگی اور سپی پسی با منڈے نوے خپل غوگ بگوری منگ با دیکھ پسی منڈے نوے منگ با خپل زان لٹو الحمدللہ دا سرور کونین تاجدار حرم پا میلاد باندے دا نن اتسوا یا اوسوا کال اوڑان دے علماء لکل کری پاکی کہ یو علامہ ابن جوزی رحمہ اللہ دے علامہ ابن جوزی رحمہ اللہ دا نن اوسوا یا اتسوا کال اوڑان دے تیر شوے دے اور اگر پا دیب باندے و مکمل کتاب لکلے دے دا سرور کونین پا پیدائش و پا میلاد باندے دا بریلے و دیو بندے و شیعہ و پلانکے و ڈنگرے دا چکم دیں دا دا دی 200 کالو تخم دے دا 200 کالو نوڑان دے ندو بریلی نمو ندو دیو بندی نمو پا خبر اپونش لے طول یو مسلک دا امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ خدا میں اور اسی فریدی مونا دا جنمی دربانے خیرے چھے بغیر دا بیدتینو بغیر دا مشرکو دا بریلین خونتا بل سنوی دا قسطانوم شا توائے کرنے چھے دا معلوم گل دین دے ہو خیر دین دے فریدی خودی نا لگا چیز کوئی پتا سے مپوٹا کرے دے او زمین چھے امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرمائی
کشر دا حسنین و کریمین دا اہل بیت پا محبت ما تسوک رافیزی وی نزد طول وی غٹ رافیزی ما نظیم کد سرور کونین پا محبت مونگ تسوک بریلیان وی مونگ دا طول غٹ بریلیان یو تکبیر زندہ ختم نبوت زندہ جشن عید میلاد النبی اصل کے مسئلہ رابع اول قرآن کریم لٹو اور بیا سرور کونین تا مخامخ کی گو مولا دا عقائد و جہان دی ذات مبارک سرمو عید لفظ لگو علامہ بغوی رحمہ اللہ پر تفسیر بغوی کی امام فخر الدین رازی رحمہ اللہ پر تفسیر کبیر کی علامہ علوسی رحمہ اللہ اور دغرنگی علامہ جلال الدین سیوطی رحمہ اللہ اور سرا رئیس المحدثین سیدنا شیخ عبدالحق محدث دہلوی رحمہ اللہ چی دا عید کما مانا کرے دا عید منگا اتاسو وایو دو اختر دی یو ورکوٹ اختر دے او یو لوی اختر دے پا ورکوٹ اختر کی منظم شتا پا مانزه کی تکبیرون مشتا او پا مانزه پس رستو بیا خطبه مشتا دے کاغا ورکوٹ اختر دے او کلوی اختر دے دی سنیانو او د دې په زبان دی بریلیانو پکې دریم اختر روستو دریم اختر د رسول الله مبارک د پیدایش سره د عید لفظ لګئی عید دا تمام مفسرین او محدثین ما بیان کړي د عید معنی کې چې عید وایستا د عید اصلي معنی د یوم السرور سمانه دا پښتو کې څه ترجمه ده د خوشاله ورځ سمانے دا خوشحالی ورز ارادے گلن قرآن کریم راوالی عیسیٰ علیہ السلام لقوم راگی عیسیٰ علیہ السلام نمطالب کی اے دا اللہ پیغمبر دا مولا کریم پہ دربار کی درخواست کا چی منصر اقبل احسان و کرم نوازیو کی عیسیٰ علیہ السلام دعا غواری سورہ مائدہ شریف دے گلنو عیسیٰ علیہ السلام فرمائی ربنا انزل علینا مائدة من السماء مولا کریمہ پمون باند آسمان دا جانب یو خوان چرا نازل کا دا خوراک دسترخوان نازل کا تکون لنا عیدا لأولنا و آخرنا مولا کریمہ چی دغا خوان چا زمون دا پارا زمون دا اولنو دا پارا زمون دا آخرنو دا پارا مولا کریم عید یعنی دا خوشحالی ورزو گرزیا پکم ورز بانی عیسیٰ علیہ السلام باندی داسمان نخوان چنا بلیگی عیسیٰ علیہ السلام خواغیت عید ویلی دی اختری و تویلی دی او آئے عشقانو داسمان نخوراک نازلی دلوی نعمت دے او کد مدینی منوری دا جانان ذات مبارک لوی نعمت دے دا غیر پارا کو خوراک اختر دے او عید دے خوراک جی خوانچا
رشتیا وای د حضور ذات به زمونږ د پاره اختر وي که به نه وي اسی رشتیا وای په کومه ورځ چې حضور مبارک پیدا شوی دی تاسو چې هغه ورځ راشي خوشحاله یې که خفه یې همدې خوشحالۍ ته عید وایي دا د خوشحالۍ ورځ ده دا اللہ جل جلالہ دی قانون تو گورا عیدا لأولنا و آخرنا پدی کے لفظ زمون راغلے دی زمون کے دیر کہا دی زمون دا پارا زمون اولنو دا پارا و زمون آخرنو دا پارا دیکھے بفرق نہیں کہنا فرق کی نشتا زما کلے او زما کلیوال ستا کلے ستا کلیوال کتا تو کسی ہے انہا تبوزو کم چی ستا کم کرے تبے زما کلے سر بندے زما کلے خوش مقام دے زما کلے سوڑی دی دے نو دا شا کلے دے دیتا تخفل کلے ویلے شی آواز رانا گئی دستا کلے دے لو زمون کے اوپر دی کی فرق سکا نا مون کے اوپر دی کی فرق سکا نا عیسیٰ علیہ السلام فرمائی چی زمون دا پارا او چی بیا پا دا مون پخبل کی کم مشرانی دا غید پارا او زمون دا خیرنو دا پارا اختر گرزی حقیقت دا دے چی پا مونگم خوشحالی دا مجھے دے چا بچو اغیم دا خوشحالی وا او چی زمون رستو کم را رامانی دا غید پارا بمدا جی خوشحالی وی ٹھیک دا کنا جی سرور کنند مدینی منوری جانان فرمائی مولا کریم جل جلالو دا جمع مبارک و رزما دا امت دا پارا اختر گرز ولیدا سشے گردو لے دیں دا سوک فرمائی طول رسول اللہ صلی اللہ علیہ وسلم آغا قائد و جان فائی نند جمعی رزا دا اختر رزا آواز رانا گئے حضور مبارک فرمائی دا زمان دا امت دا پارا دا اختر رزا دا زمان دا امت دا پارا دا اختر رزا پا خبر اپوئی گئے نسی دا جمع ورز زمان دا پارا اختر دا پدی کیا آدم علیہ السلام پیدا شوے دے دنیا نے پردم کڑے دا او آیت مدینی منوری جانا چی پکم ورز رازی ولی باختر نوی لیکن اخلاص اور سبحان اللہ آئے ارد میں دے بوری کوکل چی دا مدینی منوری جانان دنیا تا تشریف روڑی دریم یاش کے مسلسل یعنی دی عزت والا میاش دی اللہ رب الجلال قرآن کریم کی بیان کری شاگر سلور دی بولے دانور رضی بیزت دی دانور میاش دی خود داغی فضیلت دیر داغی جی دی سلور میاش تو فضیلت دیر دی خبرہ خوب ہوئے گے کنا پاگے کی یود شوال دے یوزی الغیق دا یوزی الحج دا گلنو او سلور ممیاشک مجاہ درجہ بدا دا مدینی منوری جانان اللہ پا دا سلور میاشتو کی نے پیدا کئی دا عزت پا میاشتو کی نے پیدا کئی داغی اصل وجہ دادا زند انسان ذہن تیو سوال راشی کم سڑے چی دی جمعی پشپو وفاشی تاسو سوائے بختور دے گناہگارم وی خلق سوائے وشپو والا خودے خیستور ٹھیک دا کرنا دا نو دا خلقو زین یو دم سے تلارشی اگا سڑی تلارشی که اگا شہرتی تلارشی وی شپا دا جمعی وا سوئی جی شپا دا جمعی وا مولا کریم جل جلالو سروری کونین پر جب میاش کے پیدا کئی
دے ذل حج و ذی قیدی پمیاش کے پیدا کئی دا عزت میاش دی محبوب علیہ السلام اللہ پدا سی میاش کے پیدا کچیزان لیو عام میاش داغ اصل وجہ دادا چی سوک داؤنوی چی حضور تددی میاش تی نیزت ملو دے زب محبوب پر ربیع الاول میاش کی پیدا کما تولی دنیا تب اخیمہ چی سروری کونین تب میاش دی عزت ندے ملو بلکہ سروری کونین باندی باقی دو جہان بانی ربیع الاول تی عزت ملو شلو دانا دانا چید جانان غاڑ پا گلو خیست کی گی گل نمی جانان تا پا قتل خیست کی گی بعض سڑے پا گلو نو خیست شی او زمان استادا سے محبوب دی چی گلونا پیار خیست کی گی گلونا تاسو بچا خیست شیویے آواز رانا گئے زمستڑے شوے ماں ربیع الاول میاں شروع شوے دخل کو رئیسار کرے میزا کا خیر چی ربیع الاول تیریگی کا خیری بیازنے میں ایک اسپتال توڑی کا خیری کٹ کی لیکن چی سنیان جی تم دی لیش ربیع الاول شروع شی بدوی بستر روچت کی نزو کو کلا کلا دوم را تنگ شو چا موبیل دے سر بند کم تاس غزو داش خراق کو راب کم یرا مولی سے مال دے ٹیمرانکو بلوی مال دے یرا مولی سے دا سرورمو پینزم کالے زم خفاکی کا زمان زمان پینزم شم کالے تو خودے چیزا پاکپل استڑے شو حقیقت دا دے کنا یار اس یوم میاشتا او پینزل لزر کسان دی دا یوم میاش پا پینزل لزر کسان سنگا تقسیمے دا رجی لس لس کمرا سوکا سالی اچھا خبر لس لس تقسیم کو سلور تو بورے سی جانا خبر اپو نشوی جی او دی نور سر بسنکے اور آدھائی گرنو آورائی دا مدینی منوری دا جانا نشقان آورائی بیا پا دی ورد کی دا طولنا معزز ورد دا جمعی مبارکی دا مولا کریم جل جلالو سروری کونین دا جمعی پورس پیدا کوی نئی دا جمعی پشپبانی پیدا کوی مولا کریم جل جلالو سروری کونین دا گل پورس بانی پیدا کوی اسکے نسوکو ایرا دا جمعی پشپا پیدا شوی دا شپا دیر خیستا دا شپا جی دیر خیستا دا محبوب حضرتا دا جمعی پورز نا پیدا کم پا عام رز با دی پیدا کم چی ورز در بانی خیستا کم دا مدینی منوری جانان پا میاشت کی پا عام میاشت کی پیدا کم شان و مرتبی تے اگورا بیا پورز کی پام ورس کی پیدا کشان و مرتبیت او گورا بیا سلیس گھنٹوں کی دا مدینی منوری جانان پدا سے ٹیم کی پیدا کبھی چھنکر مدا نمازی گردے نما خام دے نماز خطن دے ننیمش پدا پدا سے ٹیم کی دا مدینی منوری جانان پیدا کرنو چی دشپی تیار پتلوا دنور رڑا پرادلوا مقصد دادے محبوبا چی سنگ دنور ترادلو سرد دنیا رڑا کی گی محبوب استا پرادلو باندی دا کفر تیار لارا دا اسلام رڑا را روان دا دا کفر تیار لارا اسلام رنا را روان نظر اسلام رنا سمرا خوشحال ایزان سر روڑی دی سمرا خوشحال ایزان سر روڑی دی سڑے حیران شی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی
محمد الرسول اللہ زماغی کی لراغے دسوح قائدو جہان دارات لو نوڑان دی زما پکوٹ کی دنن دمارغان سیلونا الوطی آواز دا محبت رانے زما پا کمر کی دمارغان سیلونا الوطی ساجب انداز باندر اغلی دی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنا گہان ورکلو شلو ما کر سلور ملمنی راغلی سو ملمنی رالی سلور ملمنی راغی سوک سوک دی چھ خوشحال شے کنا ما یوین تپوس گاگیو فرمیل زہوا بی بیما دویمینا می تپوس کتسو کیوی فرمیل زسارا بی بیما دریمینا می تپوس کتسو کیوی فرمیل زآسی بی بیما پینزمین سلورمین می تپوس گاگیو فرمیل زمریم بی بیما اعتراض با پیدا کی گی دکا چی دا بازی میں سڑی مثال دا مچوی دا بازی سڑی مثال مجگور خوگزے صحیح کئی کم زے صحیح کئی جی خوگزے صحیح کئی گورے آساتے مشکد وکار دی یو خوگزے صحیح کئی یو گن پسی گرزی لکم سڑی مثال چی دا مچو گرزینو کلم دا سوچ خکے دینشی یا با زخم لزان رسی یا بگن لزان رسی دیوے کی دیشی تابانی تیرا دشی چی شرط تاکہ دلی دی چی سوک دلی جاگا واپس کلنا گلی دی یو مسئلہ خوشتا کنا کنشتا چی دا رسول اللہ مبارک ژوندې دی نو پکاره چې دی واپس بیا کور ته راتلی شوې که نه مسله خو ده که نه د ما په خبره پوه نه شوې دا نیکان خلک چې ژوندي دی پکاره چې واپس دنیا ته بیا راتلی شوې که نه نو دا خلک به لکه بیا دنیا ته راځي او بیا به زمینداري کوي او بیا به ګاډي لارې موټرې چلوي لکه دا کار به کېږي دا دې چېرته شوي دي پاتې شوه د راتلو خبر چې واپس بیا راتلی شي او که نشي راتلی نو معجزتن او کرامتن معجزتن انبیاء رات لیشی او کرامتن اولیاء رات لیشی آواز آنے سبحان اللہ رحمان بابا فرمائی متوجہ ہے رحمان بابا فرمائی زلیخی زلیخی یوسف لیدلے او بخواب کی ما پوی خدے لیدلے بخواب ندے سروری کونین دا مدینی منوری جانان فرمائی من رآنی فی المنامی فسیرانی فی الیقظہ آقا مولا فرمائی چاچز پخوب کی اولیدم زردے چی ماں بپوی خبانم امینی حدیث کو اعتراض نشتا حدیث کو اعتراض نشتا سرور کونین فرمائی دنٹ پل عربانی دا خبر عام کول غواری چی سروری کونین دنیا تا بیا واپسی سنگ کری دا چی دا خلق ذہنو نصفاشی اشرف علی تانوی سے پا ارواح سلاسہ کی دا خبر لکی چی دا شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ زن کردنو پا زن کردن کے اخاندل
شاہ ولی اللہ صاحب دا قرآن تفسیر لکلے دے ایشیات آولا نے تفسیر شاہ روڑ لے دے شاہ ولی اللہ صاحب روڑ لے دے او آیت دمر لوئے مفسر پزن کدن کی دروغ ویلشی آواز رہا نگئے شاہ ولی اللہ سے پا وقت دن کدن کی خندل شاہ ورطوی ولی وقت دن کدن دے خاندی وی خاندم پدی چی دو کن سردار میں دکڑ سرط ولار دے رحمان بابا فرمائی سو انین مستاسترگی کا خدے کا اسرائیل رب ہم رضان ورنکما حضور علیہ السلام فرمائی چاچیز خوب کی اولی دم زردے چی مابا بس خبر ہے دل ختم کنو تدید پاس دلیل غباری آواز رانا گئے ددین رستو دیم سا سودا پاتی شوا ددین پس کچھ سودا نشتا کنے یار چی سروار کونین دا خبر کی چی ماں باپا وی خبانی بیا ممید ماں تو یو تاریخ پروت تے انشاءاللہ جو کوشش کم رات پیدا کم کتاب مس رچتا دے خواغازاغا علماء خودیر تکڑے دی پلانکے کتاب پلانکے صفحہ نمبر آیت پلانکے سپارہ اغیر علوی تحقیق کئی وزم دا شروانی زم تو کل پا خودے دے قدمور بشیوی آدھی پیرد بکی اغدی بے باندی ردو کی یوم فس یوم لنگ دے تاریخ لکلے دے مازر برود دے کو اخراغ خود لشمام یوم عام سڑے بو غلب دا دنیا محدثین رات لی داغ پوڑان دے بے احادیث اور وی اگر احادیث بیٹی کون نچے حدیث بے وقت بیاناو نو دب سر خوازاو چی ٹک دا تا حدیث صحیح ہوئے اور چی چاب حدیث کے لگ رد و بدل راگے سڑے بخاموش یو محدث والا آگے چھے سوائبہ ما دا حدیث قلستو نو آگا ملنگ بتاو یا درویش چھے حدیث بھی صحیح نہ دے لیکن فرق دے الفاظوں کم فرق دے سند کم فرق دے الفاظ برابر کا اگر صاحب محدث زیم وینا مولانا سے خپن نشی ساتھ زان لخبل مدرسہ دا و زمان زان لخبل مدرسہ دا ناغا محدث و سر پر خبر باندی ٹھیک اترے دو چی یا میں مطمئن کو یاد مطمئن کو نو دا درویش و توی چی تمان نشی مطمئن کولے و زد مطمئن کولے شم وی ما بسنگا مطمئن کھے دا لگ دور سڑے دے وی رادا کہ دا سی روڑانے کے ساتھ دیوال ولاڑو چیوے کتا دا دیوال شاتا دا دو کونو سردار ولاڑ دے وی رادا چیزا دا حدیث خبر ہے چیز صاحب قرآن سارا دے ملو کما دا خلق دا سروری کونین سر پرا بیتا کی دی در رحمان پاشقی کس طرح وشوی چه سوکوائی اشکڑون دے حقا خوار شاہ او کنا عقائد و جہان حدیث مانے خود زمون در طول ایمان دے خود مدینی منور جانان او بل خبر کئی سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ حضور السلام پا بیت المقدس کی منز ورکڑے دے یا اوائیو یا نوائیو منز ورکڑے دے تاثور پسی ولاڑوئی انبیاء کرام سوگر پسی ولاڑو
انبیاء کرام ولاړو نو دا تمام انبیاء علاوه د عیسی علیہ السلام دا یا نبی بل دے خبره پوری دے ٹھیک دے جی دا تمام انبیاء دنیا نے سفر کړه دے کنے دے کړه نو حضور سلام دا مشال ورکاو انبیاء کرام ولې ورکاو اس پر دې مې پوي کې چې انبیاء څنګه راغلي دا لوی دلیل دی چې نیکان خلق واپسی کوي او چې دا واپسی خلق وي نیکان خلق واپسی کوي خوشي دا واپسی خلق وي لږ علماء نه تاسو کوي یو ټکی راته کوم بددي جواب مالا را پیدا کی چې زه مطمئن شم چې غزوه هند تا غزوه هند ولی وای بس غزوه هند تا غزوه هند ولی وای او غزوه کم جنگ ته ویل شي غزوه بیا مواد رانغی غزوه اگی جنگ ته ویل شي چې د دوه کونو سردار پکې پخپل موجود وي آواز رانغی غزوه هند را روان دی 100 کال بعد 50 کال بعد 100 کال بعد کله چې غزوه هند وي د نبیانو ایمان به پخپل موجود وي دا د غزوه معنی څنګه چې غزوه څه ته وایي غزوه چې کم غزا چې قائد جهان پخپل ني هغه ته غزوه نه ویل کیږي هغه ته جی غزوه کم جهاد جنگ ته ویل شي چې د دوه جان سردار پخپل موجود وي چې د دوه جان سردار په خبره باندې کویږي اراده ګونو رہی آمینہ رضی اللہ تعالی عنہ فرمائی زما کور تسلور زنان رالی سو زنان رالی سلور زنان رالی یوینا میں تبوس کیوی فرمل زحوا بی بیما بلینا میں تبوس گز سارا بی بیما درائمینا میں تبوس کو آسی بی بیما سلور مینا میں تبوس کرلو سبحان اللہ وائن اغوال جواب ارکیز مریم بی بی ما مریم بی بی سلور وارا زنانا رالے آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ما برچت دا سے ہو قتل دا اسمان پا فضا کے خلق ولاڑو مخلوق ولاڑو دستینو زردوخی ورسرو خپلو کی خبر اتوی کولی آواز میں اوریدو خو پا خبروی نپویدم چه دی سوی الغواری وی پا دیکی ناگہان گلنو مادگی ملمنون تپوسو کو چه ملمنو سنگر آگلی اغی پا جواب کیوں فرمائل ننستاغی تد نبیانو امام را روان دے نبیانو امام تشریف روڑی نبیانو امام تشریف روڑی آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی حضور مبارک چی تشریف روڑ مولا کریم تا پا سجدہ پریوت دے پر سجدہ کیوں دا اللہ حمد ثنائے ویلا آواز راگے رسول اللہ مبارک را پور تکے رسول اللہ مبارک آواز راگے رسول اللہ مبارک را پور تکے وی دوریہ دی پشان شکل یو دن غنتی زما کمرے لاراگے حضور مبارک زما دا غیر لو چسک کرو دیر شیبہ ناستو ما دیر شیبہ بعد سروری کونین واپس زما کی تروڑو علماء لکی چی دغا پورتا کے دل دادا دید پار دی چی اے ملائکو قیدو جہان را پورتا کئی دا تمام انبیاء دربار لے بوزئی تمام پیغمبرانو تیو خائی اچھی ماتا سو طویل چی خاتم النبین
پیغمبر آگی حقت دوکن سردار دغدے متوجہ ہے آواز محبت رانا دے اس زمین یو جلک بیانوں چا خوشحالش ہے یار دے کرنے جی آواز رانا دے یار دے کرنے جی وفادار دے امدغ اور رضا حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی دبن سعد قبیلی دا وَإِذَا خَبَلْ كَلِي كِرَاوَتِ الْيُومَا دِيرَ غَرِبِ مِوَا دِيرَ نَادَارِ مِوَا تر دے حد پورے جزما پکور کی دخوراک کا میرا آگے ماں بچی پدان نپو یول پدغ کال بانے اللہ مال بچے راکڑوں سارا توتلو مماوی چتا دا سخفا خوراک قسم لو شکدو انو پانی کشک چوی چو خورم چی دا گیر دا سینہ غیگا میں ڈکشی چی دا بچے پیو خوری بچے راتا جڑی دا غنوم عبداللہ ویدے چی بہر تروتم سہارا ترانی دیشما دا سہارا کی پمایو آوازو لگے دا حلیمی اے حلیمی بستے غریبی لارا ناداری لارا بستے نور بغربت نوینے کوئی سارے گما شاب زر تر زر حجاز تزان اور سوا و مکہ معظم کی دا نبیان و امام پیدا شوے دے آمینہ حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کور تر عالمہ خاونتا میویل خاوندہ اللہ اکبر ہوا ہے حجاز نزو حجاز تاوالی ما یو آواز اور دل او دی آواز کے خواہ گشتا دما غریبی وا ما کرچی کم سوری وڈیر کمزوری وا پلا ربان بڈیر فآرام آرام تللا دلتا مسینہ کی پی ختم شید بشیرات پلا رجاری زمکی موزمی تا ارسید لما مکہ موزم کی مجھے قتل زنانا روبتی جی ہر زنانا معشوم بچے گئی کی ولے دے دادا شاہ دے دادا پلان کی خان بچے دے دادا شاہ دے دادا پلان کی نواب بچے دے دادا شاہ دے دادا پلان کی خاندان دے خواب حلیمہ بھائی فرمائی دے تشجولی ورگلی اوما زیرہ سرو ددی نوڑان نید بکالا راگلی اوما زما دیر غریبی وا دیر ناداری میوا زما غریبی تا بچی خلقو گتل مال بچا بچے نراکو زما غریبی تا بخلقو گتل مال بچا بچے نراکو ماوی یا اللہ دا مدریم کال دے دا پیر میں تشجو لئی واپس نکی دیر بغم جنشما زنان دمکی موزمین را واپس ولی زدمکی پخار ورننوت المائی تپوس میں کل سوچتا دے ویچی حلیمی تو کو دیر لیٹ راگے دیر نا وقت دے کہ لکان خو زنان یوڑل پپیو باندې بیلوی بیا بولا مور و پلار پیسے ورکی وی سوکم نشتا وی یو نوجوان یو حلق پاتے دے آغد سوق اللیل پکو سکے دے خو بچے یتیم دے بچے یتیم دے وہ نکی پا حرم شریف کے ناس دے نکی
وإذا حرم شریف لورلما عبد المطلب سے تماوی عبد المطلب زیو زنان منادار ما غریب ما کیو بچے دے مالا راک خیر دے نستاز پر دی اجرت بانے بزما کار روان شید بچو خلب ملوند شی عبد المطلب توی زنان دا عجیزیو دا مالداری خبر ندا کلچ زمانو سے پیدا شلو نو ماتا آواز شویدی چی حلیم را روان دا بغیر دا حلیمین بے چالم نور کوی زنانا خفکی گما زتزا حلیمہ بھئی چی کلوی زمانو میں واغستو زیو دم دسور لئی نارا کشما ماذا اللہ پہرم کی سجدہ لگو لدکابی بخوا کی او ماوت عبد المطلبہ زہ حلیمہ ماں عبد المطلب چی زمانو غوری دی یو دم را پاسے دو اگر مخ کی دے او ما بچے پغی کی نیولے دے دور پسی روانے اگر مخ کی دے ما بچے پغی کی نیولے دے ور پسی روانے او پلار دا سوال کم چی یا اللہ زما خوخبل بچے دلوگی دلا سے جاری زما سینوں کی پئی نشتا پلار من ہر تیری کڑی دی اسند دا معصوم غیر تور واجو مو پئی نیوی دا بجاری نبی خو مالا معصوم نرا کئی ویدا اللہ دا قدرت نلوگیشم چکل دا سرور کونین تاجدار حرم پا قربان ما قدم کے خودلو پر رب لعزار و یقینو کماوی کو جنت الفردوس سر عالما دا نبیانو امام کررانن و تلم آمینی ابیرا تسکڑی مشوویل ملمنے پا خیر رالے دنن رادا دا ما بچے دنن سیو نظر دا توخیم حلیمہ بی فرمائی وی دا سرور کونین آغا یو جلگ بمہیر نشی چیز دنن ورغم دا نبیان و امام پکٹ کے آرام کو او دا کٹگو تا مبارک کے پخلک نیولی وا اسمام طرف تے قتل وی چیزور مخامخ شم تاجدار حرم دا خیست خمار استرگی راوارا ولی چی مات وقت زپا حضور بانے میں نشما زپا سرور کونین میں نشم او چی کلمات دو کنو سردار دا مدینی منوری جانان غیگی توا چلو دوارو سینوں کی میں پیو مبارکو کی میں پیو موجو وحلو دوار سینے میں دا پیو ڈکشوی حضور میں خواہ کے راواغست دا نور لسورزو آمینی بین رخصت راخلم آمینہ بھئی وطوئی وی حلیمی دا بشے لگ راکا ولی حضور مبارک پتوارا مخاف کل کر اس دا حلیمی آمینی بھئی الفاظ بوری وی محمد بشیہ اللہ دے زمان پا جنبیا مکیم و سمیتا رہا اللہ دے زمان پا جنبیا نکلی رہا اللہ دی پدیلار گزلو کی اوزر بیاو گردہ و چیزی دیوینم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی ما پا غیق کی راواغستو اوزر پا سورلی دا پاس اکین آستر ما سورلی چی دا غزین رفتار انیو یا بچی دا آگڑا خیرا روانوا نسورلی دا سورلی دا اصول دی چی دا کلستری چی نسملی نا دا زی پزی ادری مازے پزے ادری گی کوئی داغ طرف نہ بزے پزے زماس ورلی ادری دو ما تا پتہ وچی کمزوری وطلے نشوا او یا مچی پیدا نبیان و امام کینو لو نو دبر درفتار پشان روان شلا آواز محبت رانے گئے دبر درفتار پشان اسپیڈ واغستو چی اسپیڈ واغستو اگا کم قافل شمال مخیل راغلی وا یو دم اغی طور سیدم او اغی ماتوی حلیمے
دا بغی کی دی سری چی تر اسمان تی رڑا پورتا کی گی و اماوتی چی دا اغا سوک دی چی تاسو دا یتیمی دا لا سپری خیلے ستا دا خائص گلو نڈیر دی جولی وڑد دب کم کم طولو ما انشاءاللہ والعزیز را روان جمیل بکا خیر بیادی دی نسٹارٹ خلو خودم خورا روان جمک بزنیم تاستا موڑان دن دیلی انن بیادی لان کم را روان جمک بنیم کا خیری ورپسی و بیانور جمعو کے یم کا خیری اللہ مو پخیر خوشحالو سر بار بار راوالا رب العزال مدوار جہانا خیستا کا مانزہ پسی الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم خدا حاضرین جمع و بخا حاضرین جمع مور و بلار و بخا مور و بلار سلسلہ نصب و بخا الہ العالمین کور پر بار محیا و پردو ساتا الہ العالمین دا دارین و پیزتن و مالا مال کا دا ملمنو ہر قدم پت لدنے کئی کی واشوا دیکلی چمگاون خلق و لخدا دیر خیر و برکت والکا الہ العالمین سرد ماہیا و پردو ساتا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ ماذا پسی بن صلی اللہ بے مختصر نشد انشاءاللہ